پوء ڳالهيون ٿينديون. هاڻي ٻن ڏينهن جي تو وٽ مهلت آهي. ٽئين ڏينهن ڇوڪري جيڪڏهن اسان وٽ نه پهتي ته عالم جو لاش توکي ملي ويندو. هي ڪميڻو شخص جيستائين رت جا درياهه نه وهرائيندو، تيستائين هن جي دل کي ڪڏهن به سڪون ڪونه ملندو. واهه مون کي خبر نٿي پئي ته تون هنن کان بچي ڪيئن نڪتو آهين. تنهنجي دل جي حسرت پوري ڪونه ٿي. جيڪڏهن هو مون کي مارين ها نه ته پوء هتان به عالم ۽ سوڍل بچي ڪانه نڪرين ها. توکي زنده ڇڏڻ جو اهو ئي سبب هيو. اهو به شڪر ٿيو جو راڌن انهن جي ماڻهن کي ڪڍي ڪنهن ٻئي آتو ماڻي ڇڏيو. جيڪڏهن انهن جا ماڻهو اوطاق ۾ هجن ها نه ته اهي پنهنجا ماڻهو به ڇڏائي وڃن ها ۽ مون کي به پورو ڪن ها. اهي ڀلا توکي اغوا ڪري پاڻ سان گڏ وٺي ڇو نه ويا؟ تون ڇا ٿي سمجهين ته انهن گهٽ ڪوشش ڪئي هوندي؟ پر مان به ملوڪ آهيان ملوڪ، مذاق نه آهيان جو اهڙا ڇورا ڇڇورا مون کي اغوا ڪري وڃن. آء. بلي شرڙي، کوهه جي تري ۾ پيا پوء به رڙين کان بس. ڀاڄائي، مالڪ سائين خير ڪري، ادا وارن الائي ڇو دير ڪئي آهي. مراد سادو آهي ۽ دشمن وڏو چالاڪ آهي، ڌوڪي سان ڪو وار نه ڪري وٺن. ادا وارا به پوري بندوبست سان ويا آهن. دشمن هنن کي چارو طرف کان وڪوڙي ويا آهن. هنن جا دشمن رهزن وارا به آهن ۽ شاهنواز وارا به آهن. دشمن ڀلي ڪيڏي به ڪوشش ڪن پر ادا سان پوري ڳوٺ جون دعائون گڏ آهن. ادا جو ڪجهه به نٿا بگاڙي سگهن دشمن. خدا ڪندو خير سان ايندو. سوڍل ۽ عالم کي گڏ وٺي ايندو. ڪم جو ڇا ٿيو؟ ادا اسان جي عمران کي اوطاق مان ڪڍي ڪٿي ٻئي هنڌ رکيو ويو آهي. اها خبر ناهي ادا ته هنن کي ڪٿي رکيو اٿن. اوطاق ۾ اسان کي ملوڪ هٿ اچي ويو. ان کي اغوا ڪرڻ جي پوري ڪوشش ڪئي سين. بس هاڻي هتان نڪرڻ جي ڪيو. باقي ڳالهيون هلي اوطاق تي ٿا ڪيون. ٺيڪ آهي ادا. هلون ٿا اوطاق تي. وڏا توهان هلو اسان توهان جي پويان اچون ٿا. توهان هلو اچو. توهان جي پويان علي ۽ پيرل وارا هتي آيا هئا سوڍل ۽ عالم کي ڇڏائڻ جي لاء. باقي سائين ملوڪ کي اهڙو ڪٽيون اهڙو ڪٽيون جيئن پتڻ تي گڏهه ڪٽبو آ. بس! ڪميڻا ڪنهن جاء جا اسان اڳ ۾ ئي هوش ۾ ناهيون، هيتر تون وري اسان جي هٿن تي نه ليڙ وجهندين. هوش ڪر سوٽ، هوش ڪر. ويچارو صحيح ته چئي ٿو. انهي ۾ هن ويچاري جو ڪهڙو ڏوهه. سوٽ! ڏيڍا، اسان کي حقيقت جي خبر پئجي وئي آ. توهان ادا صحيح چيو. سوڍل ۽ عالم کي هتان سان نه ڪڍون ها نه اڄ اهي ڇڏائڻ ۾ ڪامياب وڃن ها. مان مراد جي چالن کي چڱي طرح سڃاڻان. جيڪڏهن مان توهان کي اتي نه وٺي وڃان ها نه ته مون کي اڪيلو ڏسي اتي مارين ها. پر جيڪڏهن مان توهان کي اتي وٺي وڃان ها ته هو هتي حملو ڪري پنهنجا همراهه ڇڏائي وڃن ها. انهي ڪري ته اسان اها چال کيڏي. هاڻي مراد کي خبر پئجي ويندي ته هن جو ڪهڙي دشمن سان پالو پيو آهي. رهزن وارا ان ڪري ڪاوڙ ۾ ڪونه نڪتا آهن ته انهن کي ادي واپس گهرجي. پر سوڍل انهن جي ڇوڪري کي اغوا ڪري گم ڪري ڇڏيو آ. ڇا ادا اها حقيقت آهي؟ ها علي خان، اها ايڏي وڏي ڳالهه سوٽ اسان کان لڪائي ۽ انهي ڳالهه جي جڏهن رهزن وارن کي خبر پئي نه پوء هنن اچي عالم کي اغوا ڪيو. جڏهن سوٽ انهن جي ڇوڪري اغوا ڪري چڪو هو ته پوء انهن جو رخ ڇو نه ڪيائين؟ سوٽ اهو سوچيو هوندو ته هو پنهنجي ڇوڪري کي ڇڏائڻ لاء مون کي ڪجهه به نه چوندا ۽ چاچي عالم کي آزاد ڪري ڇڏيندا. پر اها سوٽ کي سوچ ئي ڪانه هئي. ته رهزن وارا ايڏا ته ظالم آهن جو انهن جي گهر جي عزت به انهن جي اڳيان ڪا اهميت نٿي رکي. سڀ کان پهريان اها جاچ ڪرڻي پوندي ته سوڍل ڇوڪريء کي ڪنهن وٽ ۽ ڪٿي ڇڏي آيو آ. ادا رات جو تو ته سوڍل ٻاهر نڪري ويندو هو. اها پڪ سمجهو ته هو ڇوڪريء سان ملڻ لاء ويندو هو. ابا، سئوٽ تي افسوس ٿئي ٿو. هيڏي وڏي ڳالهه توهان کان لڪايائين. سئوٽ جيڪا غلطي ڪئي آ نه، هي ان جي سزا پيو ٿو لوڙي. پر جيڪڏهن مون سان صلاح ڪري ها نه ته اڄ اسان انهي مصيبت ۾ نه پئون ها. ادا جڏهن رئيس منصور خان جي مٿان حملو ٿيو ته اها پڪ سمجهو ته ڇوڪري ان کي انهي مهل هٿ آئي هوندي. بابا انهي ڳالهه جي منصور خان کي خبر نه پئي هئي پر هاڻي اها ڳالهه لڪندي ته ڪونه نه ۽ انهي ڳالهه جي جيڏي مهل منصور خان کي خبر پئي نه ته هو به اچي هتي پهچندو ۽ جيڪڏهن ان ڇوڪريء جي گهر ڪئي ته ان کي جواب مان به ڏئي ڪونه سگهندس. پر اهو مسئلو هتي ختم ڪونه ٿيندو. اڃا اهو مسئلو اڳتي وڌندو. مون کي مون کي ته پهريون ئي خبر هئي ته هي دوست منهنجي ڪنهن ڪم جا ناهن. مان صرف انهن جون تعريفون تنهنجي واتان ٻڌي اهڙن گڏهن جي مٿئون گهوڙن جي شرط رکي. بابا سائين توهان جي ڪاوڙ جائز آهي پر ان وقت. بس بس ڪا صفائي پيش نه ڪر ۽ نه ئي وري مان توهان کان ڪا صفائي گهران ٿو. خبر آهي مون کي مستل ماڻهوء وٽ هزار بهانا هوندا آهن. بابا سائين آخري غلطي انهن کي معاف ڪيو. ڳالهه معافيء جي ناهي منٺار. شايد توکي خبر ناهي ته هن دل جي مٿان ڇا پيو گذري، جنهن جو تون اندازو ئي نٿو ڪري سگهين. بابا سائين توهان جي ڪاوڙ کي سمجهون ٿا پر هن دفعي صرف اسان کي موقعو ملي. موقعو؟ هم! ڳالهه موقعي جي نه ڪر ته هن وقت توهان جي مونجهه تي لت رکي سال نيپوڙي نه ڪڍي ڇڏيانو. اڄ رات توهان سان هي منٺار به گڏ هوندو ۽ اڄوڪي رات ۾ ان جي گهر ۾ گهري اندر ان جي بستري تي ڳالهين سان ۽ هن جي گهر ۾ ماتم پئجي وڃي ماتم جي اڄ رات رات جو ڪم توهان نه ڪيو مان ٻڌائي ٿو ڇڏيانو زندگي ڀر وري مون کي ڪونه ڏسندو. انٺار، بابا سائين وڏي ڪاوڙ ۾ هيو. هنل، انهيء جو حق ٿئي ٿو. ڪيترا ڏينهن ٿي ويا آهن، توهان ڇا ڪيو آ؟ منٺار، تون ته چوين ٿو، پر مراد اسان کي اهڙو موقعو ڏنو ئي ناهي. رات هلون ٿا مراد جي گهر ڏي، پوء کٽ کٽائي ڇا؟ ويچارا رات ڏينهن پنڌ ٿا ڪن. جيڪر مون سر جي ورندي هجي ها ته ڏيون ها. صرف ايترو دلاسو ڏيو ته سوڍل ۽ ادا کي توهان ڇڏائڻ ۾ اتان ڪامياب ويندؤ يا نه؟ چاچا، مان پنهنجي طرفان پوري پوري ڪوشش ڪيان پيو. باقي اسان جا دشمن ڪيڏا ظالم آهن، اها ته چاچا توهان کي پاڻ خبر آهي. آخر هو ڇا ٿا چاهين؟ اديء جي واپسي، پر ڪجهه به ٿي پئي، مان اديء کي انهن جي حوالي ڪونه ڪندس. پوء ڀلي هو مون کي به اغوا ڪري کڻي وڃن. اسان اهو زور ڪونه ٿا رکون ته توهان نياڻي کي دشمنن جي حوالي ڪيو. بس سوڍل ۽ ادا کي ڇڏرائي اچو، اهو ئي عرض رکندس. چاچا، اها تون پڪ سمجهه ته هو انهن کي ماريندا ڪونه. جان کان ته ڪونه ماريندا، پر انهن تي ظلم ته ڪندا هوندا نه. ظاهر آهي چاچي، هو دشمن آهن. انهن کي کير کنڊ ته ڪونه پياريندا نه. ها پٽ، دشمنن جي هٿ ۾ آهن، تڏهن ته هيانء ڏڪي پيو. جيڪڏهن مالڪ چاهيو ته خير خيريء سان اچي ويندا. مريم! چئي آيا آهيون. اسان هاڻي هلون ٿا، وڌيڪ جي پارت هجيو. وڌيڪ چاچا، مالڪ کي پارت آهي، اهو ئي ڀلائي ڪندو. جيئن توهان جي مرضي. مالڪ سائين ڀلائي ڪندو، وڌيڪ ان کي ئي پارت آ. چاچا جو گهر به ويران ٿي ويو. جيڪڏهن ٻه جانيون بچي ٿي وڃن ته پوء توهان ڀلي مون کي هوڏانهن موڪلي ڇڏيو. منهنجي ڀيڻ، هت ٻه جانيون نه پر جيڪڏهن ڏهن. ته جي نوعيت کي سمجهبو آ. اسان پهريان پنهنجي ڇوڪري کي واپس ڪيون. باقي پلان ته پوء به ڪري سگهون ٿا. ادا، ڳالهائڻ وارو ته سئوٽ ئي آهي ۽ هن کي توهان سڀ ڪجهه سمجهائي ڇڏيو آ. ڳالهائڻ جي واٽ ڇڏيندس سئوٽ. توهان بي فڪر ٿيو. سئوٽ، هاڻي تون نڪرڻ جي ڪر ۽ ها، مٺڻ کي گڏ وٺي وڃجان. مان ۽ ٺارو ڏسون ته همراهه پورا ته نه ٿي ويا آهن بک تي. ٺيڪ آ سئوٽ. ادا، مراد پنهنجي مقصد ۾ ناڪام ٿي ويو آهي ۽ ٿي سگهي هاڻي ڪجهه ڍرو ٿي وڃي. ڍرو ڇا؟ پر مراد جي پوري هوا نڪري وئي هوندي. هاڻي مراد ملڻ لاء اسان ڏي نياپا ڪندو ۽ ڇوڪري به اسان جي حوالي ڪندو. ڇو ته مراد کي پنهنجا مڙس ناهن ماراڻا. رازن جي رمز جي ته ان کي خبر آهي، پر رازن جي راز کان هو واقف ناهي. منهنجي همراهن جي مسلسل مخبري ٿئي پئي. نه ڄاڻ ته اسان جي صفن ۾ الائي ڪير غدار اچي ويو آهي، جيڪو پوليس کي سموري ڄاڻ ڏئي ٿو ۽ منهنجا ماڻهو پڪڙائي ٿو. هن وقت توهان جي پويان هزارن جي تعداد ۾ ماڻهو هوندا. جيڪڏهن انهن مان ڪجهه گرفتار ٿي ويا ته ڪهڙو ٿو فرق پوي؟ هزارن ماڻهن کي گڏ ڪرڻ وارو هڪ ليڊر هوندو آهي مان سائڻ. ڪارڪن ته هزارين ٿي سگهن ٿا. پر جيڪي ڪمان سنڀالن ۽ انهن سڀني کي هڪ جاء تي گڏ ڪن، اها خوبي صرف چند ماڻهن ۾ هوندي آهي ۽ پوليس وارا انهي ماڻهن کي ٽارگيٽ ڪن ٿا پيا، انهن جي پويان باهه ٻاري ڇڏي اٿو. منصور بابا، توهان ڊي ايس پي صاحب سان مليا آهيو؟ اهو ڇا ٿو چوي؟ اهو ته منهنجي همراهن جي گرفتاري کان انڪار ڪري پيو. هو مڃڻ لاء تيار ئي ناهي ته ڪي اسان توهان جا ماڻهو گرفتار ڪيا آهن. اهو گم ڪرڻ وارو سلسلو خبر ناهي ته الائي ڪڏهن کان وٺي هلندڙ آهي. ڪارڪنن کي پوليس گرفتار ٿي ڪري ۽ انهن جي مٿان حد کان وڌيڪ ٽارچر پئي ڪري. هتي انصاف جي اکين تي پٽيون ٻڌل آهن بابا. جت ڪاريون پٽيون عادل کي، جت بابو سڏجي جاهل کي، اتي ڪهڙا ڏوهه ثواب. ان قوم جو آخر ڇا ٿيندو، ان قوم جو آخر ڇا ٿيندو، جت دوکا ۽ دولاب، جت دوکا ۽ دولاب. هو واري سئوٽ محمد مراد خان توهان کي ڇڏائڻ جي وڏي ڪوشش ڪئي. هڪ طرف اسان کي ڳالهين لاء گهرائي پيو ۽ ٻئي طرف علي خان ۽ پيرل کي هتي موڪليائين ته جيئن توهان کي ڇڏائي سگهن. پر پوري طرح محمد مراد خان ناڪام ٿي چڪو آهي. هاڻي ڇوڪرين کي واپس ڪرڻ کان سواء مراد وٽ ڪا واهه ئي ناهي. جيڪڏهن توهان ۾ جواني وارو اکر هجي ها نه ته توهان مون سان ڳالهيون ڪريو ها. ائين تڏي تي آيل کي ٻڌي نه ويهاريو ها. توهان ۾ ته جواني وارو اکر ئي ناهي. دشمني ۾ هر حربا هلندا آهن. تون اهو ٻڌو ناهي ته عشق ۽ جنگ ۾ هر شيء جائز هوندي آهي. پر جوان اهو آهي جيڪو دشمن کي بيوس ڪري. انهي کي گوڏن ڀر جهڪائي ۽ هن وقت توهان ٻئي بيوس ٿي منهنجي سامهون بيٺا آهيو. جيڪي تون پنهنجي فتح سمجهين ٿو نه رهزن اها جنگ جي شروعات آ. تمام جلد تون پنهنجي انجام کي. پنهنجي اکين سان ڏسندين. اهو ته وقت ٻڌائيندو ته حالات ڪنهن جي خلاف ٿي چڪا آهن. باقي هن وقت جي تقاضا اها آهي ته توهان بيوس ٿي چڪا آهيو. بس باقي توهان ۾ جيڪي ضد ۽ آڪڙ اچي بچي آ، ان کي جلد ختم ڪري ڇڏينداسين. جنهن کي تون فتح سمجهين ٿو نه، اسان ته ان کي شروعات سمجهون ٿا ۽ تون ڏسندين تمام جلد، تمام جلد هر ڪوئي پنهنجي انجام کي پنهنجي اکين سان ڏسندو. تون رازن جي رمز ڏٺي آ، پر تون رازن جي راز کان واقف ناهين. بابا کي ناپو ڪيو آهي ۽ حيدر اوهان کي وٺڻ اچي پيو. ٺيڪ آهي، مان انتظار ڪيان ٿو. اهو توهان خوف نه ڪيو. جيڪڏهن ڌوڪي سان ڦاسايو ويو نه، پوء به اسان جي مٿان فرق نه پوندو، ڇو ته اسان جو شينهن سوٽ ٻاهر ويٺو آهي. توهان پنهنجو هٿيار سلطان کي ڏيو ۽ توهان اندر اچو. هٿيار ته مان ڪنهن کي ڏيندو ئي ناهيان پنهنجو، پر ٺيڪ آ. مون کي ته اهڙو ڪو به آسرو ۽ اميد نظر ڪونه ٿو اچي. جي ادا عالم ۽ سوڍل خيرن سان واپس گهر ايندا. اهڙيون ڳالهيون نه ڪر، مالڪ سائين ڀلائي ڪندو. تو مراد کي ڪونه ڏٺو ته هو چهري مان ئي سست ۽ نااميد نظر پيو اچي. سمجهان ٿو ته رهزن همراهن کي ڇڏڻ کان ٺپ انڪار ڪري ڇڏيو آهي. جيڪڏهن مراد ضد ڇڏي نه ڇوڪريء کي هنن جي حوالي ڪيائين ته عالم ۽ سوڍل کي هو ڇڏيندا. اهو ڪونه ٻڌئي ته مراد ڇا چيو. هو پنهنجي ڀيڻ کي ڪڏهن به وري دشمنن جي در تي واپس ڪونه موڪليندو. جيڪڏهن هو ڳالهيون ڪن ۽ رهزن وارن کان ڀلي سائينء تي هٿ رکرائن ته پوء هو ڇوڪريء تي ظلم نه ڪندا. حنيفا اهي هڪ ٻئي جي سرن جا گهوريا ٿي ويا آهن ۽ تون وري ڳالهين جو سوچين پئي. مرندا مري ويندا. پر ڪڏهن به ٺهندا ڪونه. پنهنجي پٽ جي زندگيء جو سوال آهي. ڇا تون مراد جي مٿان زور نٿو رکي سگهين ته هو ڇوڪريء کي واپس ڪري؟ ڇوڪري جي واپسي جي جڏهن به ڳالهه ايندي آهي نه ته مراد جون اکيون رت ڇڏينديون آهن. پوء تون ئي ٻڌاء ته انهي حالت ۾ مراد سان ڪير ڳالهائيندو؟ هاڻي اسان سوڍل ۽ ادي عالم لاء دعا کان سواء ٻيو ڪجهه به نٿا ڪري سگهون. ها قائم، ڪنهن به جوان پٽ جي ماء پيء کي خدا تعاليٰ ايترو مجبور نه ڪري، جيترو اسان کي آهي. توهان سدائين مون کي غلط سمجهندا آهيو. ان ۾ توهان جو ڏوهه ناهي. اهو سڄو ڏوهه ان مير جعفر جو آهي، جيڪو نٿو چاهي ته هتي امن هجي. ڇو ته هي مير جعفر چاهي ٿو ته هڪ ڏاڍي ڌر کي ٻي ڏاڍي ڌر سان اٽڪائي ڇڏجي ته جيئن هو پنهنجي مسئلن ۾ ئي گم هجن ۽ هو پنهنجا مفادات حاصل ڪري سگهن. مير شاهنواز خان جا اسان ۾ ڪي به مفاد نه آهن ۽ نه ئي اسان ان جي چوڻ تي ڪنهن جي خلاف هٿيار استعمال ڪندا آهيون. اها ته تمام سٺي ڳالهه آهي ڪاڪر ته توهان مير جعفر خان جي خيالات سان ٻڌل نه آهيو پر توهان آزاد خيال آهيو. هن وقت به جيڪي اسان هٿيار کنيا آهن نه صرف توهان جي ناانصافيء جي ڪري. اهو توهان نه سوچيو ته ان پويان به مير شاهنواز خان جو هٿ آهي. ڪڪر انسان غلطيء جو گهر هوندو آهي ۽ بهادر ۽ سچو انسان اهو هوندو آهي جيڪو پنهنجي غلطيء کي تسليم ڪري ۽ ان جو ازالو ڀري ڏئي. مون کان غلطي ٿي آهي، مان مڃان ٿو ۽ مان ان جو ڏوهه ڏنڊ ڀري ڏيڻ لاء تيار آهيان پر انهن جي لاء توهان کي ٽيبل تي اچي ويهڻو پوندو ڳالهيون ڪرڻ لاء. پر جيڪڏهن اسان اهي ڳالهيون نه ڪنداسين ته پوء منهنجا دشمن توهان جا ڪن ڀريندا ۽ توهان جا دشمن منهنجا ڪن ڀريندا. پوء اصل سچ ته ڪوڙن قصن ۾ دٻجي ويندو. ان ڪري چوان ٿو ته توهان سڀ اچو ويهي قرب ۽ پيار سان ان مسئلي کي حل ڪيون. جڏهن ته مان پاء پلان قرب ۽ پيار سان ڀري ڏيڻ لاء تيار آهيان. پوء ڇو ئي اسان ان ڪروڌ جي بٺي ۾ پنهنجي دلن کي ساڙيون ۽ نفرتن جي باهه کي جنم ڏيون؟ سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D.